اي ابا ايڏو ڌڪو ڏنو اٿئي چيلهه ڀڄي پئي آ ڄڻ ڪلر جي ٻوري ڦٽي ڪئي آئي. چڱائي ڇٽي رڪشي مان کڻي آيو آهيان وري ڪينو مان آهيان. هل چڱي طرح تون ڇلي هاڻ ڄڻ ٿانء ڦٽي ڪئي آئي. اي الله. پويو اچي ويو مون ڏيڏر. اهو اهو ڇا ٿي چئين مائي؟ نه نه مان ته چيو ست بسم اللهيون ڪيان. مهيني کان پوء گهر آيو آهين. ڀلا اهو ته ٻڌ اڃا هلڻ جهڙو ناهين ڇا؟ ڊاڪٽرن چيو آ ته سڄو مهينو کٽ تي ويهه آرام ڪر تنهنجي ٽنگ ۾ اڃا سور آ. مان ته چوين ٿي سڄي زندگي تون ان ئي کٽ تي ويهه. سوري پٽي ٿي هڻائي ڏاڍو. پٽائي ڪونه ٿي دعائون ٿي ڏئي. ماڻهو ته چوندا آهن مولا اسان کي کٽ تي ويهاري کاراء ۽ جيڪڏهن اسان توکي کٽ تي ويهڻ جو چيو ته ڇا ٿي پيو؟ بچ نه تنهنجي نيت جي مون کي سڄي خبر آ. تون دل ۾ چئين ٿي ته اهو کٽ تي پيو هجي، چري پري نه هلي. مان هر ڳالهه سمجهان ٿو، ٻار ناهيان. ائين ناهي. اڃا مان هلڻ جهڙو آهيان الله جي مهرباني سان. ٽنگ انهي ڪري ڪونه ٿو کوڙيان، متان هڏو هيڏي هوڏي نه ٿي وڃي. تنهنجي پوڄڻ لائق پوء به هڪڙي ٽنگ تي آهيان. باٺا ائين ٺوڪيندوسانء هڪڙي ڄنگهه تي ڄڻ ڪرڪيٽ پيا ٿا کيڏن. ته مون به ته توکي اها ئي دعا ڏني نه ته ادا ليما تون سڄي زندگي ان کٽ تي گذار. بددعا ڀلي ڏيو، ڀلي ڏيو، پر دعائون نه ڏيو، دعائون نه ڏيو، توهان جون دعائون مون کي لڳن ئي نه ٿيون. پوء ته خدا ڪندو تون سڄي عمر کٽ تي پيو هوندين. ان ڀڳل ٽنگ ۾ توکي ڪيڙا پوندا، ڪيڙا. او بچل ڪا بندوق لڳندئي. او مڙس کي ائين ناهي پٽبو، ائين ناهي پٽبو. جي اليڪشن ۾ بيهي ته ايڏا نعرا هڻي جو مان ٿو چوان اهو اونئن ئي کٽي ويندو تنهنجي نعرن سان. اي تون مڙس سان چڱائي ٿي ڪرين. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.